اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت مولاي كائنات سرم بمارا کر شفا، اے مولا سجرا نجل بمارا شفا، یت جسم مولا پور دنیا ہے نا، اے مولا لگر بڑش پریشان، مولا کائنات ماج بن جوان بزرج پریشان، مولا کائنات وبان بولنا، اے مولا یمی ماہ رمضان کے پاس آز کرت تجس رخصت بیمارن کر شفا، العالمین خدای کیا بنی تمن غریبن تمن یتیمن، کیا بنی تمن عیال والن، یم مولا دوز اس کماون تو شامن اس عیال اس کھیناون، مولا کیا کرن دم کت کن دم میان خدای، مولا پریشانی ولنال غمو ولنال میان خدای، بوز اپنا غیم جماعت مولا سائی چھئی کرن یوئی دعا، ون کرتا تو بابا بیماری ون رخصت، مولا جوانن کر حفاظت ماجن بینن کر حفاظت، یت جماعت اس حفاظت اور دنیا اس کر حفاظت، یپر یپر انسانیت والنا اتمن بخش شفا، کرت ون رخصت مولا جنگ بدن کن یمن ترین اتن تروحان رج پاس، مولا ون کرتا تجس رخصت ون کرتا کرونا وائرس بیمار رخصت، مولا چیت من ملک سو استخمات تسلیم